تم فسخ اليوم خطوبة مريم بنت جوارينا، وللتعليق على هذا الخبر معنا حسن خطيبها السابق. حسن، ما هي أسباب فسخ الخطوبة؟ وانتو شو عليكم؟ شنو شو علينا؟ مو لزمتك تخابر بنية؟ حجي هذا الحكي مو صحيح. ها انت لزمتها تخابر ولد. وش حجي؟ ايش الحكي هذا؟ احنا على الهوا شو الحكي؟ شنو هذا حجي؟ غير بالسهيله هي ها. خلاص علمني شنو الموضوع؟ حسن روح، حسن روح، الحجية كلش راح تفضح الاول والتالي. خلاص خلاص حجي، خلاص الله يخليك. يلا سكت. خلاص يلا. ننتقل الى الخبر التالي، حيث رفع سلام ابو المولده سعر الامبير الى 20,000 دينار مع قرب حلول فصل الصيف. ولمزيد من المعلومات معنا على الهاتف سلام شخصيا. مرحبا سلام. مرحبا عيني، مرحبا. سلام، لماذا رفعت سعر الأمبير؟ صراحة رفعت السعر لأنه أنا لأنه لا ذمة ولا ضمير. حجية رجاء قشري عوايج واحكي عدل، شنو حكي هذا؟ احنا عندنا غاز، عندنا مصاريف، اقطع ال wire، اقطع ال wire، شو يقطع ال wire؟ وبالحر.